So ab kalai stage بتحنا نايم جمرتا stage دبلنايو بزعبا love bombing stage لنا تي love bombing stage بتعمي بزح لعلي normal دخونه gift مت مجمرة تي gift مت تلفون دول بتعمي بزح real day مثل أكيدات يخير مالتي تسب مجمرة تاكل ايه stage devaluation stage بحال تا devaluation stage حنسب emotionally hook مسجبرونا زيهم سبات emotionally كم زحزونا مسفلتو تي زهبونا النبرة فقري دمسل نجر تي gift ديو تي بمولو تي دهبونا النبرة attention يقنسوا مالتي withdraw جبرو شعوتي withdraw مسجبرو already نحنا أبتي مجمرتا stage سلزهونا برينا hook دجبر انت هون كات افيقها تمالي ايدول كانت دوللنير كانت هدايت افيقها تبليو السخت قللتي اخي يواران grateful زي تمسجني سابيخي السخي حمد كريو بتعامي sensitive كوينكي قلد بالترم كتقامي جمر مالتي سلامنتاي مجمرتا هوك نك جبركي وتي على مانيرو emotionally hook كم زجبركي عب إيدو كم زأتوكي كم بق تي emotionally مسؤول connect كم زجبركي مستردقو شو devalue تجبركي بق الصغي ثلاثة جزء دول تبلني أنا سرحي بالليل جبلكي قدم جن السوي تي مقداري كسوي كم أزدول نيرو ثلاثة جزء دول نبرة gift دمس على نبرة كله تيزل مدكي عينات عكايدات بمولو withdraw جبرك النسوي جمر then الصغي hook سلاز جبركي عبيت أفيخا عبيل لو تبلي كدالي كلو تليفون عيال علنيو تليفون عيد دولنيو silent treatment هبكي تي affection دبهال تي فقري دبهال نجار تي زريك نبرة فقرات مجدتات بمولو كنكيو يجمر مالتيو دهار نداك جبركي يجمر gaslighting دبهال نجبر gaslight مالت حادثة زرعيو حقنت كحدو زجبرو مالتي أنا أبنت مسكال قال رئيه نو الصغير كأو مسيلو كمبر صار عمو مسارح تيجي الصغير بتعميك أنا سلزهونكي كم زي الكيبلكي that is gaslighting gaslight جبرو سبات تزرعخي ورياليتيس كم تتراتريو جبركي رئيدي أي رأكون إذا نجر حق أدي أيكون السوديو كم ويلوني ولا أنا مسيلوني أنا مسلني تجاجي نختب لي جبروخي حجز كم زعين السبات بتعمي dangerous دهونو triangulation كأد بهرالو السخ لازم مسلكي السخي مستي كل سبب مسألكي ناتو نات زاربكي يوسي هو حدا ما عالتخ آنيسي مسكال سب مستحدا خايلو زي اللي تاريخ كابزي دبس بس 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 يبلكي ناتي reality كوفيلو discuss تجبرو نجاريلا كل جزء مس narcissistic زهون سب كمزي زورتي ولا حنتي تزاربكي تسمعيو يلن جميركي تودئيو نغير يلن كل جزء كمزي كتكولي تنبرو مالتي أسال سيتي ستيج كأني discarding stage بحال إذا discarding كأني بقى already emotionally attached كم زهون كفلتيو حجي ولا فقرو تزمسل فقرا يكون نحاسوتي مش السوالا أقولي لكم كلو كم تسأنحي إسكان زي نجار كسرحو إذا سب أيسي مجمرس كم زي نبرة أنا تجاجي مثلني أنا نجار عبدلاش السوس كم مجمرة كم تأخلو جيفت متعلي نيرو فتوني نيرو يدولا لي نيرو أنا كنت إلى سلز الزارب وأنا كم زك أجوج سلز بالكو بخم يزيدولا ليلكي تبليم كتوس ديو تجمري كندي أو زي أس ريد فلاج يا تشاو كندي تبليو شو عنتي تجبري زيو أنا خفتنو كتبلي 10 عام تحلف إذا سبعي بزين سجاب زي جدف كيون إذا سبعي لو تزبها لاي كريين تي أبيوز الناجدة يمت سلمنتي تي مجمرتا زرع خيو سبعي تي 3 جزء زدول الكنبرة تي ساعات كل تدويلو تدرير كده كاب سرح بيك جبركي جيفت جهبكي جبلكي زنبرة سبعي ريل ايكونن السو
اتي السخي تدليو عينت سبي كوينو الكنيرو حجي ازيوم نارسيسستيك دبهالو سبات سلسته ماسك اللوم ابغصو ناي مجمرتا ماسك اللوم ريد ماسك بحال اتي ريد ماسك بتعمي بقى فقري لاف بومب دغبرولو it's all lighting red كتريو خلخي oh my god he's the one كمز عين السب بقى بتعمي زغرم سب بتعمي بقى طعم دهونه سب he's my soulmate جلس غابتبلي red heart زريك مالتي مجمرتا شعو ابتجزا ساعتها خاني اتا ماسكو ايتصنحني حراي ورحك التوريحه لك ايموشنالي هو كمز جبرك مسفلته اتي ماسك تود تا ريل ناتو ماسك تصلام ماسك يغبرا مالتي تصلام ماسك معصو مستعصو اوشت جزا ابيوزيف ناخد صرفكي ناخد انقاششكي ناخد واردكي ناخي كبر دهبكي ناخي دهرمكي سب اي خون ابدغك وصخلو غن صعدا ماسكالو تصعدا ماسك كاني بتعمي peaceful بيت ክርስቲያን دخيد بيت ክርስቲያን مدرخ وصيو دغلغل نسبات ندخاتات دبلع نسبات دتشغرو زرد اب كوميونيتي زلو سبات او ماي جاد السما دبلولو زي سب اياس سوسي زبلو مالتي حجي سخي اب كونفيوجن تاعتوي از سب ايسي حقومم طوعي اندينيرو انا غلغيره يمبري نسبات ابدغ خاني بتعمي اندي طوعي اسك نزي سب كاني انا كفتن كمالسو كفتن تبلي اسخه حلفي اتي صغم كابتي مجمره زراخيو سباي that is not him اسو نحاسوت ملكو زي ماسك غيرو يمصي كمبر اتي ريل سباي اتي ابغزا سخت فلتيو اتي معصو مستعاص دصرفكي دواردكي cheat دغبر مس 30 والد خيد اغوالا ديصغب بتعمي دصارف دواردكي اسو that is who he is اتي حق ቀኛ ማንነቱ እዚ ሰብአይ ግን እቲ መጀመርታ ክራኽበኪ ስለዝደለየ ሁክ ገብረኪ ስለዝደለየ ከምቲ ትደልዮ አይነት ሰብ ኮይኑ መጽውኪ unfortunately እቲ ሰብአይ ሪል ሰብአይ ኮነ ሕጂ እስኺ ቀልጥፍኪ እንተዳ ዘይ ነቅሕኪ ቀልጥፍኪ ንህይወትኪ እንተዳ ዘይ ወሲንኪ ነቲ መጀመርታ ዝራኺዮሞ ዘየለ ሰብአይ ንዑ ክትደልዮ ትነብሪ السكواي كونن اسك خدليو اسك اني امبري ابدغ دامو طعينديو اب كوميونيتي نزمادو دامو طعينديو ابزي حاميم كسخي مايك ابلك ديك سباي اب غزا خوينكي دويلو مولو كابغل دويلو مولو نعباز حغزنا فورم ملالنا إلومو 10 كيلومتر بوينتر جن نسبات كحجز جن يخيد نمنتاي موزم رعاو تبلو نسلسته نربعه ريزن لكم الله تاك قداميت ريزن ناتهم وشطاوي دهونه ماننس ስለዘይ ብሎም ንአይደንቲቲ ንኢሜጅ ንመልክዖም ክብሉ ይምድምራው ኦ ዝዳአሞ ሰብ አይኩስቶን ከባል ወይ ጽበቅት ደሆነት ወይ ብጣኒ ሰክሰስፉል ደሆነት ሰብ ይምራው ማለት እዩ ነተናቶም ኢሜጅ ክደልዩ ከለው ታካለይቲ is because ጓላይ ፈቱንያ GAYም BL በሃሉ ዳውን ሎየም ንኮሚኒቲ ስለዘይ ጣቅሞም ንነፍሶም ስለዘይ ጣቅሞም ወይ ካኒ ወጽኦም ኮሚኒቲና ካኒ ስለዘይ ቀበሎም ጓላይ ፈቱንያም ግን ተመሪዑ እንዲው እሱ GAY አይኮነን ንክባሃሉ ግን ጓል ይምራው ንጓል ግን ክሪእዋ የምዘይደሉ ክሪእዋ ስለዘይደሉ አብገዛ መስአተው ነዛጓ ከምድላዮም አቢዩዝ ገብሯ ደገ ወጽኦም ግን ዝደልዩ ወይራኹ ማለት እዩ ኦኬ تيكالاي تيسالساي كانين تايو زيوم سبات وشطوم بادو ስለዝኾነ ነታ ሰክሰስፉል ድኾነት ጓል አዋሪዶም አውዲኦም ወዲ አክሪዋ خلو زيوم بناي ሰብ ድኽመት ብጣዕሚ ድሕጎስዮም ስለምን ታይ እንተልኩምኒ ሪሜምበር زيوم سبات እቲ ከምዛ ዓይነት ሜንታል ሄልት ኢሹ ዲቨሎፕ ድገበርዎ መስዲኦም ብዘለዎ ዝተበላሸው ሪሌሽንሺፕ ሕጂ زيوم سبات አበዲኦም unconsciously ከይተፈለጦም ብውሽጦም ጽልኢ ሕርቃና አለዎም ሕጂ ነዲኦም ከምቲ ንዓኺ ዲስሪስፔክት ገበረኪ ንዓ ከይዱ ዲስሪስፔክት ክገብራ ስለዘይክል እታ ናይታ ደሕማም እስኺ ተወስዲዮ ማለት እቲ ኣብ ኣደሎ ጽልኢ ናባኺ የምጾ እቲ ኣብ ኣደሎ ህልኽ ናባኺ የምጾ እቲ ምስኣደ ዲስሪስፔክት ገበረቶ ናባኺ የምጾ ኤቭሪቲንግ እታ ዲኡ ከፍሎ ድግባ ዋጋ ከፍላ ስለዘይክእል ናባኺ ይመጽ ማለት እዩ unfortunately this is what happened
تي goal انتايو break your self esteem شعو تي confidence نبرك قوال الصخد عمو beautiful زبلك النبرة إذا حجي تخدين الكريخي إذا نبسخص انتايو إذا انتاي كم زيريخي إذا كستاي كم زيريخي إلو اتي ناتكي مورالكي تنكفكي اتي ماننتكي تنكفكي بنفسخ الزاربكي بجورها الزاربكي بتناتكي مويا الزاربكي بسرحكي الزاربكي بملكعكي الزاربكي باتي قد مهجي confidence بزنبركي area بمولو يزاربكي شعو اتي ازنيت تحت ايوا قيرا توص زنبرت قال اوي سبعي ابزو خوينو ديفتوني اسو كفئتي لونس منمو كقبلني منمو صبق كخبلني لكي مورالكي اوديكي غزا تسبابيرك كوفتبلي كم او تدا اتغبرا زلخن اب كمزي ستيج زلخن احواتي سمعاني نزل سبعي اتي دوليتو اي تهابو تسع تحاص يمكن وصا حراي قيرا you are beautiful السخي بإيد أملاك تفتركي بزعباكي دلو ماننت كريستوس already صبقتي يلود صواعكي مانم كفئتي كيبلكي نعاخي مورالكي نختن كفكي نعاخي كوفلكي كنخرئكي تسبابيركي كوف نختبلي that is his plan okay هجي اتي confusion فترالكي إذا مجمرة زراعه هو سبا إزديو زدي كونه مش ده أمو gift دمت علي دينار دوز دين ولا يتعملني لو ما عندي حامي انتيليوس بك أدهم مساخي مكمتي take care كجبرك كيلو take care زجبرك زنبرة سباي هجي قمت قليلو كله سبك خوون كله up confusion يتوقع discarding stage بحال زياد discarding stage كمان السخنيركي حجينا عاخي already حيزو كله already emotionally هو غير كله حجي السخي اي تسقيوني خيط غريفات المخت كيديا قال ملاي بلني حجي انتي اللي زي كم يوم سبات كم تدبلكم بحنت قالا يعاقبوني سلام انتي يعاقبو وشتم بادو نسل زلو كم زي سبات تأكيبهم واو السخاسي واو you are واو تبلوم قوال سلزدليو حجي عبزي stage عبزي discarding stage كبت احكالو already نعاخي بكالق تكيو كله اتا حداش تمتصوال انتاي تباهل مسلكم الساخة اني new supply تباهل حدي supply حيزات متي يذكركي نعاخي واو دبلكي حجي نخالق قوالك اني واو سقاب معس سقاب هوك دقبرا سقاب ابتيز السخي دبزحكيو stage تبزحي كم أوجرو هو كجبرة مالت حجي السخي already فليت كيو يخي already السخي زي سبعي تي مجمع تزرعه كيو تي مجمع تمتيو تي لاف بومب دجبرة كسبعي كم زي كونم سلة رداكي حجي سو كم أو زي تردو حدش كوين زرع واو he's the one تبلو قال كيدو كالها هو كجبر مالتيو they are vampires yes so شعون تايخون نعاخ شعب لي مقبركي زي صخيخي صخي كستاي سلا زقبركي صخي سلا كدانك سلا زي تغير كوي انا كو كالقوال راخيبه انا كو ناب كالقوال سلا زغدكو ابزكو سلا تبساچوني انا كو ناب كال سلا زغدكو اتي زموتسي كم مخنيات يدلولو بقى مخنيات كل غزي مخنيات نحاتيات مخنيات يلن انت دا زموت انت دا تفصم دليها يا حواتنا انت لكم داني زي اغدفا انا سغاب حجاف قيركي كاب حجي فقري يبلين ليتاس جو بك يبهالو قال سبغن كوفا بيلكا غنا بزيا نتي اكيد كاها اني كمصكاي زيرو تكارما كمصكانديو ግን that is the cycle okay tina abuse cycle كميو شعوت قول انتايو نعاخي control لمقباري control through pain تي pain عليكي بقى كم زغيروني تبلي شعوتي trauma bonding كابال تي trauma bonding كاني on and off قبرو سوامن ملوك كي تزاربكي سقبل ولا حنتي نعاخي دي زاربك مبري بلعي يستيو مسكال قوالك هاي دقسيو ابدق اوكي شعون عاخي إغنور قبركي شعو صغيبك أقرأتوكي تي أيرداكني تهوك كم زقبركي تي أباديكشن كم زأتوكي أيرداكني شعون تايقبر حانت معالت ماتيو كم زي سقاريو قال مليحي زو ماتيو بكات أباسيو زقازا زيحيلو بلاكي شعو وي تماليسو قزاي تماليسو سلام تماليسو بون تقبري حنباشا تقبري قالت تقبري بك تيكير تقبري شعوها بصباحيتو يخير ماليسو the same thing حجيتي on and off كي تردعكي ab deep
دخونا addiction يتوكي أب سوسة توكي أب ولفية توكي حجي كي تردأكي إتي hot and cold yes you become hot and cold شو دحين تأكملن وندخستو ندخستو محازايك أو سبعيكو أتقطعي نعنايكو أتليست هاي أتقطعنني أتليست نعيسي مصدقو تصاوت أتليست كمزي هو فيفر يكون عند قبرال كدلو that's his job من دامو هتصاوتهم يزون قولوا تابو من دي فيفر هاي تقبرو حراي السود أمو ويق قولوا تدا حيزو لي كويدس أن هيزنا سرحون دي دقون دي منك حزالو دا قربي دا حزالو منك حزالو he has to do it اوكي حجي تسأجم زلوا عبانا تي حالافنة بمول سلا نسكمو تي سب أيك أمتيو هاني فقرو قلت أنا خلو تكير كجبرنا خلو ويا بجزاك حجزنا خلو سي favors جبر الناس لازم مثلنا because of تي culture and تي addiction سلازلنا كل جزين تينبل السود أمو وي at least دهاني ندركو خمانسي لو ما أنت خمان أمسي هو مجزير هابو أنا وتي سرعة كيدا ما تبقى أقول حزوز أنا حني من ده حزلو من كحزلو ده أمو ندركو أوكي حجي اتي زقبأنا نجر كم زي قبأنا نجبره اتي زقبأنا نجرات أصابوت كجبروا لنا خلو فيفري جبر لنا كم زل إذا سبعيكو ناهي وات بارتنر كهوني لو أتيو كسرح أنت خوينك كحجزنا لو كسرح أنت خوينك كحجزوا لني سلي كمز أنت خوينو أنا مانيج جبروا لني مانيج كجبروا أنت خوين أنا حاسل سريح كمز لني it has to be partnership مبر تقول تسرح كل بقى ناي قولت محبها بقى تمرت مسارع بقى ناي بيت تمرتي بقى السوغة انت راقبر صراحة ندي وعي لمتي او excuse me موزم قالوا تدامو من كعبي من القوليد كان بيني من كعبي ومالو you see حجي زي كاب سبقوتنا bread crumb زي رفراف مقبالسي بك أنا لمدو it's okay دحان زي أنا إشتي انتهيبوني سلام انتهي مولو دي تقبلي سلام انتهي you see this is because of academic culture كالأي wrong expectation تسالسي كأني because of the abuse كم أجرهم هوك جبرونا شو حنت نجر مس جبرالكي ولما عنتي سكنعي تيمورتان شاين استسلز بلاكي oh my god بك أسلام وريد بك أتسأليه تي عجرجر سلا تسأليه بك أن سلام كبل نزون قالوا دهان كتبلي مز سبعي عدمخي جيزخي قلبتكي وصباخي حنك كابيلو وديو عصم خسابيرو تناوش عنقو اخي غايبلو okay so you have to be careful okay you have to be careful so كم زعينات اب سايكل قدم موصاخن you have to be careful اتيسب قسنا بل قلاملا كودبل قسنا بل زي تواهله لهبتي بل اوكي قسنا بل زي تواهله لفقري هيكونن overnight bomb دغبركا زودقكا بقى لعلى مخبردا سغاب زي ردك what's going on سغاب تبلي عينت دجمر اجمامرا ناي بحق هيكونن wrong full cycle دبالك متصخلو بمولو ابتجازا tension هون tension انتايو السو كمزين تايليو وي انت كمزين كبليو كمزين تايليو كخوريو كمزين تايليو يترفني واي زي حطوني يترفني دحنت مال انديو ازاريبون سومون ولا يتزاربن اندي نيرو حجلو ما انت كزاربن جمير الكي زي ستيج كاني egg shell walking يبهال كمزين ابناي نقاحو مخاد قسيل كاترقصو مشالو كم يخون قال صعن انت الكيوسي صبر كم زبل نقاحو egg shell walking stage يبهال اذا خاني بقى تفرح وي كم زيلس وي حج خاني انا باس وي كم زين تحتي وي حطوني وريدوني تليفون قال تدوللو نراخسي واي احطوني حجس واي وريدن حجخ اخباسني تمال انديو ازاريبون دحرسوم واي زي اسحطون الكي تحالفي كمزي تحسرو معناتي كندي كتحتيو زدلخي تحتي كمتي كتكديو زدلخي بوتا كخيد تخدي ابتا ايج شيل دبال ستيج وقت قبر مالتي اوكي زي هاني كريتيسيزم كا قبركي انتايوتي قدامي محبر كيدنا خلناسي مزيو ما دسيل كيف الشف تبلنا بركي انتايزي تي استخدمكيو كدان العلي حافل وبرك غير راي نبر لمن كتريو يخي قال مالا بقى كم زعينه كريتيسيزم هي زول كما تص مالتي اذا كله
part of Nike full abuse, okay? Incident or explosion stage bahal. Zi explosion stage intay bahal way ከተሃራረም ጀሚሩሎ officially መሰሉ ገብሮ ይጻርፈቂ መሰሉ ይገብሮ ይጻርፈቂ በቃ ስኽንታይ ንዓኸዲ ንዓኸ ሰቢለ ተመርዒ እስኽስ ከምዚ እስኽስ ከምዚ ልኪ መሰሉ ገብሮ በቃ ክጻረፍ ናብዚ ያጓል ከይን ተደሉ ሰቤትያ አብዝላ ገለመለ የለን ከምድላዩ ዛረባ ከምድላዩ ጊፍት ህባ ከምድላዩ ሰልድ ጠፍ ከምድላዩ ጠላዕ ጻወት ከምድላዩ ነታጓል ገዛ አላ ገዛ ኸራይ ከፍተላ ከምድላዩ everything official ሆን ሕጂ ስኺ ምስኡ ክትነብር ኸለኺ ከምዝታት ከምዝገብር እናፈለጥኪ የኽተነብሪ እናፈለጥኪ ከይትወጪ አቅመኺ ሞራልኪ ሰሩክሎ ስራህ ይብልክን ገንዘብ ይብልክን ባዳሜን ተዳሰሚ አኽናኒ ብዛዕባ ገንዘብ ዘህረብ ነይረ ገንዘብ አቅሚው ገንዘብ ጉልበትዩ ሜክ ማኒ ይብለክን ነይራ ናትክን ገንዘብ ከህልወክን አለዎ ስለምንታይ ከምዝንተ ኮይኑ ኩነታ ዘይቅጽል ተራ ኮይኑ ነፍስኽን ደቅኽን ከተድሕን ትኽእሊ if not እናፈለጥኪዮ ባሪያ ናቱ ስለዝገብረኪ መኸዲ ከም ዘይብልክ ስለዝፈልጥ ንዓኺ ከም ድላዩ ዲስሪስፔክት እናገበረኪ ከም ድላዩን ምስካለ አዋልድ እናኸደና መፀ ምሳኺ ድቅስ ማለት እዩ ሽዑ እንታይ ይኸውን በዚ ስትረስ አለኪ ልዕሊ አቅምኺ ድኾነ ስትረስ አለኪ በዚ ሕማም STD HIV ካልእ ንኸምፃልኪ ኦፕን ህይወትኪ ኦኬ open يهون هيوتك مالتيو listen to me شعوخه اب مليسو خاني ابز مسبصخه خاني اسخي كاب اقمهن لعل سلازخون شمغلنا تبليني شماغلتات كنغروم نبيتسب كنغروم لعل حجسي بقى كالكون تبلي حجز كل غزي سبات سلازي سمعو سلازي نغركيوم حدي سلازخونم سبك انتايبل هادار انديو كيدان انديو تأكبو يلوم كأني يأكبوكم مالتي وي كأني بقى يغريت هابل بهاي يغريت هابل تماليسكم تأتو اتي وانات اقم دلوغن ابتيناتو بحريو اتيناتو بحري جن سلازي تسرحة حجون يقتصل حجي سخن تايتولي واي حجي خاص ماليسا كناغروم دو نعاخا انتاي يلو مانيبليت قبروخ مسلكي انتاي يلو مانيبليت قبروخ مسلكي قال كو تصوريا قال يكون ودت ملسونا بجزا السو بعلو مملسي ومقدز طفو أصاب عيسي السو ننفسو كحزديك على السخو قال من يخنعوه حزيو ناب كالي قال يخير كمزلو النافلتكي مسؤوط قلتلي شعو أبعارات كاني كندن نو تبلي كندن نفسخي تعقبي وحدار اندي قال اندي خسخي طبب عليك اندو نسب ايك تملسي ولك انه نلب دملس እግዚአብሔር ጥራዩ ንፍርሃት አምላኽ ደለዎ ሰብ ጥራይ እግዚአብሔር ከመዕዶ ከመልሶ ኸሪ ብዝተረፈ ግን ምዝሰብ ክትድቅሲ نخهرمكي نختفقدي دلاي نخجبر نختفقد جن على أملاك يفقدل كنيو human right يفقدل كنيو زخون عينة أمنة يفقدل كنيو هي وقت كيف value كتجبري ولا كي